बापक तुहजन जवानन हिंद खतर नन वो रुई क्या पकना तुम छना पान जवान मगर मैंने बायो बाह वनो कथा یہ نہ سنا یہ تو او تو بس تو کرو زمری گئی ختم اخ کرو شروعات یہ شروعات چنا کرا انسان رات لگش تھل اتا چھ نین تے ضرورت اتا چھ آب تے ضرورت اتا چھ پت سو مز مز بی نظر دین کن جائے ما گوس کیا کان چیز ما گوس کن کرنا ہو ہمسائے آب چٹنو ات موت من جس وانس یم گژھ پان ونی گژھن وتھ ہے یہ چھ بیاکھ فرقہ یہ چھ ہو فرقہ اسے ساری مسلمان اسے ساری کلم گو تلا تمن علاقن تہ وچھتو یمن تہ ونان اسہ تم ترقی کرا تتنا وتہ پکن تہ بنا تما تھ ایک تیوت پتھ ہور کہ تمن ہند خطر نہ تھوم چھک زن چھک زن چھ سرسی دنیا مز اگر پات کان چھ سوئی ہو تمے تھ پات کیا تمن زبان اسہ نہ تو ہن اس کو نہ فضل بیچک لکھے تلان لکھے بہناواں تم دبان دبان شاید یہ درائی لکھ پیر سن جی اس لیے چھ آتما سے شبہ کیا ہوانا ہوا کوتا ہوانا ہو مگر ایم سری کی ذمہ وار تو ہی وچھو اس اس کیا اس درائی بون کن بونو سب ہوئی اللہ تعالیٰ نے اس بچھو سے تیم علاقو اصلی 8 کلومیٹر اس پہ ماں پاکن ہس پائدل اس پاکا گاسو چھے یہ شامس تی اس آسا مکان اس گاسو چھے پٹکن کے پور اس آسن داری کے تاج پٹن یلی بو ووتوس سرینگر گوڑ ووتوس لوڈور چو سوپر سوید آگ جائے تاج پٹن ووید سرینگر محنت مشکت کر لوگ ختم مگر زموار کو سوستا یہ مئی ہے زموار یہ مو دو ستن ورین اس اپو زون اس شہر اگر یہ چوٹک اس مکلی آو الہاق مکلی آو اس گسو آزاد ہے تلا اسی ون تو لیڈر تو ہے اسی ہونا اس گسو آزاد یہ ایسا آزادی کہ دون رتن کھولن شاہتی تو ہی بیٹھو گھرن میں سوری ٹھیک چھ اڑ لیڈر کرے بند اڑ لیڈر اس ہوٹلن میں اسی اڑ لیڈر اس پنن گھرن میں بند اس تے اس بند مگر پتہ اس نا لوکن ضرورت تم ساتھ لوکن ہے ضرورت اس لوکن اس کھلی سان اقتدار سی ضرورت دو ستن ویری نے لوکو مو اقتدار تو دیتو این بچ تے موج این بزرگ تے موج این اس کوری تے مائی این اس ماج تے یتیم گئی تم گلا پلالن بسن تے ایمس نا سیکا پتکن مگر دمانا توی اس روزو ستکن پتکن کھڑا کہ توی گئی باسن تے توند یہ نوجوان بچ اس کے لکو نو نوزاد بچ چاہتا یہ زامو چاہتا تس کتا چا سورتا آسان پاپلاگنی تاکہ سوپے سے طاقتور مضبوط نوجوان تھا انشاءاللہ اللہ تعالیٰ سے میں تاکہ یہ اندھ پتن اریس مغز کنو مگر ہمو اکھوں فچن پوزن فچن پوزن مطلب بانی کرشی کنو بی کات کرشی تاکہ ناز اگر تونس ترکی آشے تلے ہوشنا آرمانے کے ہمو کر